سلام خدمت همه شما دوستان و عزیزان و همراهان همیشگی. انشاءالله که طاعات و عبادات شما در این ماه پرخیر و برکت مورد قبول درگاه احدیت واقع گردیت و انشاءالله که به نحو احسن شی ماه استفاده کرته و طاعات و عبادات شما مورد قبول حق. مروچی 30م رمضان انت و پایان مهمانی خدا. و باندا هم عید انت، انشاءالله که شما چنی عید مبارک بیتین و لحظات خوب و خوشی رو وتی همدیگه را رقم جنت. خب، گو ما همراه بیت، لوٹیں یک ولاگی شتے شہرا بگرین، شہ حال و هوای عید سعید فطر، شهر میرجاوه و یک عیدی هم ظاهراً حبیب تکنواز داری پہ وتی طرفداران و پہ سابسکرایبان کانال بلوچی ساز و زیمل و روین انشاءالله بعدش تصویر گپتنا، رین حبیبی گسا و گندن که انشاءالله حبیب چه عیدی پہ مشما در نظر داریتن. پس گو ما همراه بیت، یه شما و یه میرجاوای شهر و حال و هوا در 30م رمضان، رمضان 1404. گو ما همراه بیت. سلامت بے، قربان شما۔ سلامت، ایام عید انشاءاللہ۔ بلے، انشاءاللہ، انشاءاللہ کہ تمام چیز بہ خوشی و شادی بیتی۔ انشاءاللہ۔ یہ عید میرجاوائی تبریک عرض کرتے۔ سعید فطر به تمام مردم ایران تبریک و تهنیت عرض کنیم و بخصوص مردم شریف میرجاوه تبریک عرض کنیم که انشاءالله که عید خوبی داشته باشید. انشاءالله. خب دوستان، با توجه به که وقت کم من دیگه ما رفع زحمت کنین و ادامه تصویر میرجاوه شهر هم معذورن رین که انشاءالله گندے که حبیب تکنواز و شما چه برنامه داری، با ما همراه بیت. سلام علیکم حبیب جان، یاالله. سلام محمد جان عزیز. سلامت، سلامت، قربان. سلامت، خبر احوال؟ سلامت کن دل بند. خوب، سلامت. قربان، بفرما. خبر احوال زبر انشاءالله سلامت. سلامت بے، قربان شما. زبر راہ جوڑ انشاءالله. خدا را شکر، سلامت بے، دعا سلامت بے، الحمدللہ. سلامت بے. یک سلام علیکم اول گوتی بیننده ہم کن. سلام و دروت و درہبات پلیں سنگت و ساتھی منی واجہان. عید سعید فطر ءَ بہ شما تبریک عرض کنین. انشاءاللہ کہ سال خوبین در کنار وتی خانوادہ داشتہ بیت و انشاءاللہ کہ تندرست و سالم بی۔ انشاءاللہ۔ خب حبیب جان، عید ءَ تبریک عرضت کو و منم بہ بینندوان تی مسیر کہ یاتون قول داتت کہ حبیب قرار یک عیدی مشمان بدن۔ من و بینندوان کماکان منتظریں کہ تو مارا عیدی بدوے۔ اے تی عیدی چی انت؟ ما منتظریں کہ پہ ما رونمائی کنے۔ عیدی نوکیں سازی، منی جندے جوڑ کرتگیں سازی انت، لوٹے رونمائی کنے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او یک آہنگے۔ خب۔ استاد محمد حسنی تنظیم ہے کہ بسیار عالی۔ منی وتی استاد ہیں۔ ماشاءاللہ۔ واجہ ہیں۔ ہمائی آہنگے انشاءاللہ شمئے خدمت پیش کنیں۔ انشاءاللہ۔ امید ہے کہ شمارا پسند بی۔ انشاءاللہ۔ اے سازک توضیح دے، ایشی چونکا انت، چون تاری؟ ساز بہ سفارش یکی چہ سنگتاں۔ بلے۔ طرف بندر عباس۔ ہمائی سفارشی ما جوڑ کرتہ و بندہ خدا انتظار ہے، ما گوشتہ صبر کن کہ کلیپی ما گرین انشاءاللہ۔ پدا بسیار عالی۔ لوٹے شمی طریقہ شمی کانال یوتیوب اشرا انشاءاللہ رونمائی کنہ دیگہ۔ ہاں، انشاءاللہ۔ انشاءاللہ۔ خب دوستان، پس مشوا یک آہنگ ہوش کنن شہ حبیب تکنواز با آہنگسازی استاد محمد علی دلنواز دیگہ۔ بسیار عالی۔ گودم دیگہ گوش کش، انشاءاللہ در خدمت شما ہست۔ خب دوستان، ظاہراً حبیب یک بینجوی دیگر ہم جوڑ کرتہ و من گو خب ما کہ آتگین حداقل شیشی ہم رونمائی کنین۔ حبیب جان، یہ بینجو و آ بینجو فرق چی انت و اشرا پہ کئے جوڑ کرتہ؟ اے دوکیں بینجو سادہ، ہر دو بینجو سادہ انت۔ شی فقط سرمنڈل یا۔ خب۔ سرمنڈل دیگہ ما سیم اضافی ما اشتہ۔ اشی نہ۔ اشی ما وتی جندے ہپتی سیم انتی، اصلی سیم انت۔ خب۔ او اشی بہ سفارش سیاوش مبارکی چہ کاناڈا ایں اور رستم میرلاشاری گوارزہ کے ساز انت۔ بسیار عالی۔ خب یک تکه شیشی هم اگر پت مقدور هست بجن که ما شی صدا هم بشکنه۔ چشم۔